من نام غلام مصطفی ہے۔ ما سدھی گوٹھ یوتھ الائنس فاؤنڈر اینڈ پریزیڈنٹ ہاں۔ سدھی گوٹھ یوتھ الائنس 2019 ءَ ایشی بنیاد ایر کنگ بیت۔ الائنس بنانے ءِ مقصد ایش ایں کہ یوتھ ءَ یک جاہ کنگ، یک پلیٹ فارم ءَ پرووائیڈ کنگ ءُ پلیٹ فارم ءِ ذریعہ کار کنگ۔ چوناکہ ما جو سنگت میں، جو منی کسانی سنگت امان شمس ہیں، عادل رشید ہیں، دگہ شاہجان رفیق ہیں، دگہ باز سنگت مزمل ہیں، میں چی نعیم ہیں، باز سنگت ہستاں۔ ما سجیں نشتگیں بیتگیں، ما جیڑتا کہ چتو ما وتی یوتھ ءَ انگیج بکنیں، وتی گوما اور بکنیں، تاکہ یوتھ ہستے معاشرے دگہ برائیاں چہ بہ بچی، آ برائیانی نیما مرو۔ آئی واسطہ ما سوچتا کہ ایکٹیویٹی کنیں، سپورٹس ایکٹیویٹی کنیں، چیا کہ مئے معاشرے، مئے کمیونٹی تو سپورٹس انٹرسٹ باز ہیں۔ چک زیادہ شوق سرے سپورٹس ہستے، لیب کننتے گوں اور وتی جو آنی کرا ٹیلنٹ بھی باز ہیں۔ ما ہمیں ہوتا کہ سپورٹس یک شعبہ ما بنائیں ایس جی وائی توکا، آ شعبہ تا ہستیں، ما وتی ہستیں چکانی جو ٹیلنٹ آئیں دیما پروموٹ کنیں، تاکہ آنی یک شریں کیریئر بھی بنی دیم ترا۔ سدھی گوٹھ یوتھ الائنس ہستیں سہ شعبہ سرا کار کنیں گے، ہیلتھ کیئر، سپورٹس اور ایجوکیشن سسٹم۔ البتہ یوتھ واسطہ ما اے کتا کہ سجنا چہ پہلا جو ما اے چیز ہستے پریشان بیتے ہیں کہ یوتھ ءَ چتو انگیج کنگ، یوتھ انگیج کنگ باز مشکلیں کارے یعنی کہ وقتا، چہ کہ یوتھ تئی سجنا چہ مزنیں بیماری جو موبائل فون ہے نا، ہمایاں گوں زیادہ انگیج ہیں۔ او سوشلی کارا چہ دیر ہیں۔ سجنا چہ پہلا مئے جو ٹارگٹ بیتا کہ چکاں چے وڑا موبائل چہ دیر بکنیں، لوگا چہ بکشیں اور بیاریں اسپورٹس نیما، بیاریں دگہ فزیکل ایکٹیویٹی نیما، دگہ پازیٹیو ایکٹیویٹی نیما بیاریں۔ سجنا چہ مین مقصد مئے ہمیں بیتا، الحمدللہ مئے اے مقصد کامیاب بیتگیں کہ مئے چک انی اگر بالفرض آئی روٹین صبح اسکول روگی، اسکول رند اگر مدرسہ کہ، مدرسہ رند پدا ہستیں اکیڈمی کہ، اکیڈمی رند دگہ جو پازیٹیو ایکٹیویٹی ہیں، آدھے انوالو ہیں، گڑا ما سمجھے کہ ما وتی جو ما ٹارگٹ ہے، ما مقصد ہے، مقصد ما پورا کتا۔ ایجوکیشن پلیٹ فارمز ما یکے بنائیں تھے، اسکل لرننگ ڈیولپمنٹ پروگرام۔ آئی تحت ما انگا کیریئر کاؤنسلنگ سیشن کتا، چکان اسکالرشپ باریگا ما گائیڈ کتا اور چائنا اسکالرشپ بیتگا آیانی باریگا ما گائیڈ کتا۔ الحمدللہ مئے ہستیں اچیومنٹ اشیں، سکسیس اچیومنٹ اشیں کہ ما ہستیں چار اسٹوڈنٹ مئے درتکا شتا، ای تو دو ہستیں سدھی گوٹھ یوتھ الائنس ورکنگ ممبر ہیں بھی۔ اور آنی ہستیں چائنا اسکالرشپ سرا وانگا، فری آف کاسٹ وانگا اور درستیں چیزاں۔ مطلب یک ہائی کوالیفیکیشن ہستیں آیا فری آف کاسٹ ملیں گے۔ کلی یک کسانی کوشش آنگو، یک کیریئر کاؤنسلنگ سیشن آنگو۔ سدھی گوٹھ یوتھ الائنس جو کانسیپٹ ہے نا، آ ماسٹر امام بخش صاحب ہے۔ جو آئی وتی جو ماسٹر امام بخش انی کے وقتا سدھی گوٹھ ہے نا، ماشاء سجے ملیر یک انسپریشن ہے یوتھ واسطہ۔ چہ آئی جو جرنی، آئی جو ہمینچو کار کتگا، انی ہم ما ہما کار کلی کنٹینیو کنگے۔ تو مئے وتی ایک دی بلائے چی نیست۔ اور ما ہمایانی کار، ہمایانی کانسیپٹ ای دیما بریں گے۔ انی الحمدللہ ما تھرڈ جنریشن ہے سدھی گوٹھ یوتھ الائنس سے۔ مارا چہ پہلا جو مئے مستر بیتگا، آ ماسٹر امام بخش کا ٹرین کتگا، آیا پدا مارا ٹرین کتا، نی ما انشاءاللہ فورتھ جنریشن وتی ٹرین کنیں گے۔ اور کانسیپٹ سدھی گوٹھ یوتھ الائنس سے ماسٹر امام بخش صاحب ہے گے۔ مئے کلی کوشش ہمیش ہیں کہ جو نوکیں آئیڈیاز ہیں زیریں، سوسائٹی بہتری واسطہ، پازیٹیو ایکٹیویٹی واسطہ کار بکنیں۔ مئے ڈفرنٹ پروجیکٹ باں، گڑا آ ٹائما جب ما پروجیکٹانی ہستیں ڈسکشن کنیں، پلاننگ کنیں، گڑا ما اسپانسر لازم کنیں۔ مئے ہرچی یک پروجیکٹی ہستیں، مئے اسپانسرشپ ہستیں۔ ما ڈفرنٹ ادارہانی گوما کولیبریشن بھی کنیں، اسپانسرشپ بھی ما یعنی گوما کنیں گو، بلے ہما جب پروجیکٹ مخصوص ہمائی واسطہ کنیں، ادارہ اسپانسرشپ نیستیں۔ سدھی گوٹھ اور سدھی گوٹھ یوتھ الائنس میسج ہمیشیں درستیں راج قوم مردماں، چاہ بلوچستانی نندوک مردم بہ باں یا سندھی بہ باں یا ملیر کراچی یا لیاری مردم بہ باں، درستاں ہستیں میسج ہمیشیں کہ آ وتی آدھی یوتھ ایکٹیو بہ بی اور ہستیں اے سسٹم ء ماڈل ء وتی وتی علاقے ہستیں بیلائنی۔ اے وجہ سے کہ انیگیں وقت ء بلڈ بینکنگ سسٹم ء مئے قوم ء سخت ضرورت ہے۔ یکے بلڈ بینکنگ سسٹم، دومی ہستیں ایجوکیشن سسٹم۔ اے سئیں سسٹمانی چہ مئے راج ء زیادہ ضرورت ہے اور ہرچ یک ادارے ء، ہرچ یک علاقے ء ہستیں جو یوتھ ایکٹیو بہ بی، اے بلڈ بینکنگ سسٹم ء ماڈل ء ہمودا وتی ہستیں امپلیمنٹ بکن علاقے ء اور وتی کمیونٹی بیس شما وتی علاقے تحت کار بکنے، تاکہ تئی یوتھ تئی گوما انگیج بہ بی۔ اگر یوتھ تئی گوما انگیج ہیں، اس یوتھ تئی اسپورٹس ایکٹیویٹی گوما انوالو ہیں، یوتھ تئی ہستیں ایجوکیشن ایکٹیویٹی توکا انوالو ہیں، من گوشاں آ یوتھ کہ یک مینٹلی اور فزیکلی جو فٹ ہیں، گڑا ما دنیا ہچ کار نہیں کہ آ کت نہ کنتی۔